قسمت ءِ آسیں زہیراں راز دریا۔ کہ مردمے چو بازیں کار کہ باں کہ آئی ءَ گوں ہمگرنچ باں یا کہ ہما کاراں کہ آ گوں کفی گوں۔ آئی ءَ ایشانی کہ ضرورت کہ گیش بوتا وانوکانی واسطہ، گڑا مارا ہم اے گمان بوتا کہ مارا تاکبندے ہم پہ وتی اے گل ءِ نیمگا چا یا کہ چاپ کنگی۔ نو اولی کہ مئے تاکبند بوتگا چونیا شروعاتا کہ ما بنہشت ایر کتگا۔ History maker Balochi. سلام پل دیوان، منا اسحاق خاموش۔ ہر ہند جاگہ نشتگے، وش دراہ و سلامت باتے، امروز بہاراں باتے، گم و گڑتی مگنداتے۔ شرپندہ شما زانت کہ ما وتی یوٹیوب چینل ہسٹری میکر تہا ہما واجہاں گوں گند و نند کنیں کہ آہانی سیادی گوں لبزانک و ادب ءَ ایں۔ آ شعر نبشتہ کناں، آزمانک نبشتہ کناں، لبزانکی کاراں گوں ہمگرنچاں، لبزانکی مردماں سپورٹ کناں، آنی ہمدردی و ہمگرنچی گوں لبزانک ءَ ایں۔ مرچی منی مہمان انت یک انچیں ورناہے کہ آئی ءِ سیادی ہم گوں لبزانک ءَ ایں، گوں ادب ءَ ایں، یک لبزانکی تاکے ءِ شونکار ایں۔ و کسانیں وہد ءِ تہا آئی ءَ وتی یک ہلکہے ودی کتگ لبزانک ءِ توکا، جوانیں نامے، جوانیں آزمانکار، شاعر، واجہ جمیل مہراب۔ واجہ جمیل مہراب، ما ترا وتی دیوان ءَ وش اتک گوشیں۔ وشنام بات واجہ۔ سلامتی جمیل جان، تئی منتوار ایں کہ تو مارا وہد دات، تو مئے مراگش ءَ اتکے، گوں ما ہم دیوان بوتے، ہم مجلس بوتے۔ تو مارا وتی لبزانکی کارانی بارہ بگوش کہ مرچی باندا چی بوگا ایں؟ لبزانکی اے کار کہ مئے استاں چون ایش کہ ما وھدے کہ نبشتہ کہ کاں مردمے چو بازیں کار کہ باں کہ آئی ءَ گوں ہمگرنچ باں یا کہ ہما کاراں کہ آ گوں کفی گوں، آئی ءَ آس پلاننگ نہ کاں، چونکہ مئے اگاں ملا اسماعیل لبزانکی گل بی، پل آباد بہ بی یا کہ ہر جل ءِ کار بہ باں، ما ایشاں پیسرا آس پلاننگ نہ کتا ایشانی واسطہ کہ ما اے کاراں بکنیں یا کہ ما ہمے سرفراں گوں ہمگرنچیں، ہمے کارانی واسطہ ایں۔ صحیح۔ بلے ایش کہ وھدے کہ ما لبزانک ءِ توکا اتکگیں و لبزانک ءِ توک وتی کہ لبزانک ما دیستا، بلوچی لبزانک ما دیستا، وتی لبزانکی مردم دیستگاں، وتی چاگرد دیستا، پدا اے ملا اسماعیل لبزانکی کہ گل بوتا، گڑا مارا گمان بوتا کہ ایشی ءِ ضرورت باز ایں مئے چاگرد ءِ توکا۔ ہاں۔ و ایشی ءَ چہ پد وھدے کہ ما لبزانک جوڑ کتا، گڑا ما پدا وھدے کہ بلوچی کہ ہما تاکبند بوتگاں یا کہ ماہتاک بوتگاں، گڑا ایشانی کہ ضرورت کہ گیش بوتا وانوکانی واسطہ، گڑا مارا ہم اے گمان بوتا کہ مارا تاکبندے ہم پہ وتی اے گل ءِ نیمگا چا یا کہ چاپ کنگی۔ نو اولی کہ مئے تاکبند بوتگا چونیا شروعاتا کہ ما بنہشت ایر کتگا ملا اسماعیل لبزانکی گل ءِ، آ 2008 ءَ کتگا۔ بلے ایشی ءَ چہ پد ایشیں کہ مئے ہرچ کار کہ بوتگاں، یکے لہتے انچیں کار باں کہ ہما مئے کرا یکے ایشیں کہ لبزانک ءِ جندے کہ لبزانک نبشتہ کنگ بی ہم حب بی، اچیں وھدی ما گندیں کہ باز مردم کہ لبزانک نبشتہ کنگ بوگائیں، دیوان بوگائیں، کتاب چاپ بوگائیں، وانگ بوگائیں، پہ درمیان ءَ اوشت آماچ بیت۔ نو ہمے واسطہ مئے اولی کہ ما 2008 ءَ کہ بنہشت ایر کتگ، ایشی ءَ چہ پد ما 2012 ءَ یک کتابے کتگ ارجلے، پدا ایشی ءِ سلسلہ ءَ ما باز دیر پدا نو ہمشی ما انوگاں دگہ ہمشی ارجلے دومی تاک و سیمی تاک چاپ کتگ۔ شر۔ جمیل جان، یک چیزے ما ماریں کہ تئی بنیادی تعلق سیادی گوں اسپورٹس ءَ ایں، تو پل آباد ءَ شمئے یک ٹیمے وتی باقاعدہ استیں۔ تو آ زمانگ ءَ کہ آ وہدی کہ تو وانگ ءَ بوتگے، اودا پل آباد ءَ بوتگے، انو تو ماشاءاللہ امارات ءَ جاب کنے اودا۔ گڑا تئی ہما وہد ءَ ہمگرنچی گوں لبزانک ءَ بوتا یا چونیں ہمگرنچی بوتا کہ تو پل آباد ءَ بوتگے اودا؟ چنے لبزانک ءِ یک ایش کہ منی لبزانک ءِ ہمگرنچی یا کہ گوں لبزانک ءَ ہما مہر بہ بی یا کہ گیش کہ من مرچی کہ من لبزانک ءَ آ ڈول ءَ چارگ لوٹاں یا کہ آ ڈول ءَ نبشتہ کنگ لوٹاں۔ منی اے دابا نہ بوتا کہ انچو کہ اے دگہ مردم گوشاں کہ ما سک کسان بوتگیں لبزانک ءِ یعنی شاعر جوڑ بوتگیں یا کہ یکے گوشی ما آزمانکار جوڑ بوتگاں۔ بلے یک کجامی نیمگیا، یک نیمگیا منا اشاں اثرمند کتا، یعنی کہ اگاں شاعری دیوان بوتگاں، من اشاں چہ اثرمند بوتگاں، یا کہ قصہ بوتگاں، چون یا قصہ گوشدارگ منا چہ وتی ماتا سک وش بوتا کہ منا ماتا شپا قصہ، آئی ہر وقتا منا قصہ گوشتا، ما ہر وقتا لوٹ کتا کہ منا قصہ بگوشی۔ تو اے ہرچونیں چیز کہ ہستا مرچی کہ اگاں ما اشاں گندگا آیاں، او منا اے دوست باں کہ من اشاں کنگ لوٹگا آیاں، اے وڑی نہ وڑیا گوں منی گوما ہوار بوتگاں یا کہ منا اثرمند کنان کتگی۔ صحیح۔ او بلے بندات آؤ کہ من گیشتر اسپورٹ نیمگا بوتگاں، منی رجحان گیشتر اسپورٹ بوتا۔ او یک وقتی کہ ما ہما اسپورٹ بوتگاں تو بازیں ما جہد کتا کہ اسپورٹ نیمگا کار بہ بی، تحصیل سطح کار کنگ بہ بی یا کہ وتی ٹیم پل آباد واسطہ کار کنگ بہ بی۔ بلے پدا کہ رندا کہ من امارات آتکگاں، گڑا اودا کہ ودے چاگرد اچ سستگاں، گڑا اودا منی واسطہ بس کتاب کہ پش کپتگاں، گڑا من گوشت نوں بس من بواناں یا کہ چیزے نبشتہ بکناں۔ ہمے واسطہ مرچی منی گوں لبزانک ءَ ہمگرنچی گیش ایں، بلے اسپورٹ ءَ ہم ما کار کنگا ایں۔ ہما سنگتاں کہ ما چاریں آیاں ہر چوڑیں ضرورتی بی یا کہ یا مارا لوٹی کناں یا کہ مارا کمکے یا گوشاں، ما آہانی واسطہ ہم یک بلوچ گوازی چاگرد پل آباد نام سرا یک سوسائٹی جوڑ کتا و ما آیاں کمک کنگا۔ جوانیں گپے۔ تو یک ورناہیں نبشتہ کارے ءِ جہتا مرچیگیں لبزانک ءَ، بلوچی لبزانک ءَ کہ تو وانے، ردانکی بہر بہ بی، شعری بہر بہ بی، تو آئی ءَ چون گندئے؟ چوناہا ایشی کہ بلوچی توکا ما گیشتریں کہ ہمے ہما شرگداراں کہ گپ جناں، بلوچی آزمانک ءِ سرا گپ جناں یا کہ شعر ءِ سرا گپ جناں، گیشتر کہ گوشاں کہ یعنی نزوری گیشتراں۔ نزوری وستاں، بلے ایشی کہ اے نہ انت کہ شری نیست انت۔ مارا آزمانک ءِ توکا ہم بازیں جاگہ شری گندگا کیت انت، مارا گدار توکا ہم بلوچی ءِ شریں گدار کیت انت، ما اگاں بچاریں بوانیں۔ بلے ایشی کہ مئے کرا ہما کہ یک لبزانک ءِ گیش و گیواریا کن، یک آئی نزوری و مزنیا کہ گیشینی، آ شرگداری کارا کن۔ نوں ہمے شرگداری کار، اگاں ما بچاریں مئے کرا مزنیں مزنیں شاعر کہ ہستیں، کہ دگہ جاگہ شاعر کہ ہستاں، آیاں شاعری کتاں، آیاں نبشتانکی ہاں بازیں کتاب ہستاں کہ مارا گندگا کاں۔ مئے کرا انچیں شاعر کہ ہستاں کہ ما اگاں نوں وتی علاقہ بشیر بیدار صاحب ءِ درورا بدیاں۔ آ مزنیں شاعری کو باز وھد دیں گوں آپ لبزانکا ہمگرنچیں یا کہ شاعری کنگا، بلے آئی نبشتانکی دتا کتاب نیستیں۔ نوں نبشتانک گیشتر بہ بی یا کہ لبزانک کہ وتی قد ءِ جندا مستر بکاں یا کہ وانندہ ہی مردم گیش بباں یا کہ وانگ گیش بہ بی، گڑا ما اے گپا گیشیں تو شتر کت کنیں کہ بلوچی لبزانک کجا حد سریں و کجا جاگہ ای نزوری ہستاں، کجا جاگہ ای شری ہستاں۔ مطلب تئی گوشگ ایش انت کہ مئے کرا اگاں لبزانک ءِ توکا شری باز ہستاں، اگاں نزوری ہستیں، گڑا آ ردانک ءِ نویسگ ءِ نہ بوگ ءِ سوبا کہ تئی لبزانک ءَ تو گوشت کنے باز چیز۔ اچھا، اگاں جمیل مہراب ءِ دیما دو کشک ایر کنگ بہ بی، ردانک، شعر، تو کجام کشک ءَ گیشتر ارزشت دئے؟ چوناہا ایش کہ منی جن وتارا ردانک نیمگا من گیشتر منا وشتر بی کہ من ردانک نبشتہ بکناں، یا شرگداری بہ بی یا کہ قصہ بہ بی۔ او شاعری ہم کناں، بلے شاعری یا ایشیں کہ شاعری انچیں چیزی بری بری کہ مردم اثرمند بی چیزی یا کہ وت آمد بی، گڑا مردم شعر نبشتہ کن۔ بلے منی گوں گیشتریں گوں چیز وانگ و اگاں نبشتہ کنگا آں، اگاں من چیزی لوٹاں نبشتہ کناں، گڑا من آ گوشاں ردانکی بہ بی۔ صحیح۔ اچھا، تئی کرا تو اے مارے کہ مئے کرا لبزانک ءِ تہا کہ انوں ہرچی کہ نبشتہ بوگا ایں، شعر بہ بی یا ردانک بہ بی، آ کجام کجام سرحالاں، سرحال ءِ بابت ءَ ہم من گوشاں، شعر ءِ یا ردانک ءِ پیٹرن ءِ بابت ءَ ہم گوشاں، آ کجام کجام چیزاں کہ تو آناں مارے، ظاہر تو کہ تو گوشے ما وانوک ءَ، ما اودا نشتگاں، ما ونتگاں کتابانی ہمگرنچی کتاباں، ترا کوہنیں کتابوں دست کپتگاں، نوکیں کتابوں دست کپتگاں، آ کجام کجام چیزاں کہ تئی ہیال ءَ اے نوک نبشتہ بوہگاں، چدو پیسر نبشتہ بوہگا نہ آیا، آ ٹاپک ءِ، سرحال ءِ، خیال ءِ، پیٹرن ءِ، آئی ءِ تہر و دروشم ءِ یا چہر و شبین ءَ کہ کارمرز بوگاں، آ کجام کجام چیزاں نوک نبشتہ بوگاں یا اگاں نہ روایتی وڑا انگت ما نبیسان و روان ایں؟ لہتے چیز تو الم مٹ بوتگاں، اگاں ما اگاں مرچی اگاں قصہ بوانیں ہم ایش توکا بدلی اتکا، و بازیں انچیں مردمانی گوشگ ہمیش انت کہ مرچیگیں اگاں ما قصہ ءَ بوانیں کہ ما میان استمانی کہ ہما قصہ ءَ وانیں، ہمانی زیادہ چارگا جناں۔ و شاعری توکا ہم بدلی باز اتکا، چار و شبین بوتگاں، یا کہ مرچی اگاں تہر ہستیں، پیسرگیں اگاں ما تہراں بچاریں، مرچی آزات لچہ و دستونک گیشتر کہ بلوچی ءَ نبشتہ بوگاں، ایشی توکا ہم جتائیں رنگ و دروشم نوکیں پیداک انت۔ اے واسطہ۔ بلے منی جہاں تک خیال اش انت کہ مئے کرا ساچشت تو ہستیں، یعنی اگاں قصہ بہ بی و ساچشت قصہ نبشتہ بوگاں، و اگاں شاعری بہ بی و شاعری سخ باز نبشتہ بوتا و انگہ بوگاں۔ بلے اش انت کہ ایشانی سرا گپ جنوک تنیگا نیست انت کہ ہمے چیزاں بگیشینی کہ یک نبشتہ کار یا چاری کہ کارمرز کتا، واقعی ای چار سکیں شریں چاری و ہمے جاگہ ءَ پٹ بوتا نبشتہ کتا، یا کہ انچو یعنی کہ وسرک شعر جندے ہما مانا و بزانت تنیگا گاریں ہمے چارے نبشتہ تو وتی گپانی تہا من اے مارگا ہاں تو گوشگا ہے کہ مطلب شرگدار نویس نیستیں و مئے کرا اے چیز گیشت نہ کنگا۔ گڑا آ کجام سبب انت کہ مردم شرگداری نہ نویساں؟ یا تو اے واسطہ کہ مئے چاگرد توکا یک روایتے جوڑ بوتگ کہ مردم اگاں شرگداری نویسگا بندات کن، یک برے آئی ءِ ذات ءَ چہ بندات کنت و رندا آئی ءِ ساچشت ءَ بارے سر بی یا نہ بی۔ مئے تجربہ ہے، ما گندیں کہ مطلب سوشل میڈیا ءِ تہا، کتابانی توکا، دگہ بازیں جاگہاں کہ استیں کہ سر بی تو نبشتہ کار ءِ ذات ءِ سرا گیشتر، آئی ءِ نندگ و پادآہگ، آئی ءِ رویہ و تب و آئی ءِ ساچشت ءِ سرا گیشتر، کمتر گپ بی۔ تئی ہیالا اے ہمے سوب انت کہ مردم نبشتہ نہ کناں کہ ما جمیل مہراب ءِ بابت ءَ نبشتہ بکناں، بلکہ آ زاہر بی، آئی ساچشت ءِ سرا نبشتہ بکناں۔ مئے کرا تبانی توکا اے بدلی نہ اتکا، آ میچورٹی نہ اتکا، یا کہ ما ترسے آماچیں، اے چی، اے سوب چی؟ چونہ منی نزا اے گپ کمو جتائیں۔ حالانکہ بلوچی توکا اے چیز بوتگاں، مردمانی سرا کہ ودی کہ تنقید کنگ بوتا، آیاں بد برتا، اے چیز بوتگاں، اے نہیں کہ نیستاں۔ بلے نبشتہ کارے کہ ہستیں نا، یک کسی کہ آئی کار نبشتہ کنگیں۔ انو اگاں ما بچاریں شرگداری اگاں کم و باز بوتا بلوچی توکا، اے آر داد صاحب نبشتہ کنگا ایں۔ بلے اے آر داد اگاں یکے بد با یا وشی بی، بلے آ نبشتہ کن، پرچا آئی کار ہمیشی چیز ایں کہ آ نبشتہ یا کنگی ایں، آ تنقید کاری، آ وتی ہما شرگداری آ کن۔ نو مئے کرا یکے اشیں کہ اے ذات سرا ہم مردم ہبر زرتگاں۔ دومی اشیں کہ مئے کرا چوشیں تنیگا شرگدار نہ بوتا ہم کہ ہبر مانا یک سلسلہ ای بہ بی۔ و باز برا ما اے ہبرا ہم جیڑاں کہ بلوچی توکا اگاں ما بچاریں، یعنی کہ مرچی ادب اے نہیں کہ ما تھنا یہ بلوچی ءَ بس بزوریں، حالانکہ مارا وتی زبان ءَ چیزی رسی اولیگا ما یہ بوانیں۔ بلے مرچی تو اردو ءَ ہم زرت کنے، تو انگریزی ءَ ہم زرت کنے، دنیا ءِ سجیں ادب مرچی رجانک بوگا انت، تئی کرا پیداک انت۔ تو یعنی سجیں ادب ءَ بچار، دنیا ءِ توکا میان استمانی ادب ءَ بچار و پدا وتی ادب ءَ گوں آئی ءَ شرگداری لیکھانی مطابق ءَ تو شرگداری کنے۔ نو اگاں ما اگاں بچاریں کہ زیک اگاں اے آر داد صاحب ءَ کہ شرگداری کتا، آئی ءَ بلوچی توکا شرگداری ءَ ہنچو دیما آئی واسطہ نبشتانک یا کتاب ایر نہ بوتا، انچو کہ اگاں من بندات بکناں یا دگہ یکے بندات بکن، مرچی دادے ہم لتی چیز ہستاں، نبشتہ کتگاں کہ مئے کرا ہستاں۔ و منی خیالا اگاں یک نبشتہ کار یا کہ آئی ءِ ہبر مانا ہا نبشتہ کنگ واسطہ اشیں کہ من تنقید کاریاں یا شرگداریاں، گڑا اگاں مردم دیمے ہرچی گوشاں بگوشاں، آ نبشتہ کن۔ آئی کار نبشتہ، آئی ہمے نبشتہ کنگ وش بی، آئی تاہیر داں۔ صحیح۔ نبشتہ کنگ ءِ عمل دیما روانی جنزان، بلے ما گندگا ایں کہ مئے کرا ورناہیں نبشتہ کارانی میل یا رجحان چہ ردانکا، چہ نثرا گیشتر شاعری ءِ نیمگا ایں۔ اے سوب چی ایں کہ مئے وانندگیں پدریچ کہ آہگا ایں، آ ردانک نویسگا ایں، بلے آئی ءِ رپتار گوشے کمتریں، شاعری ءِ گوشے گیشتر۔ تو اے مارے؟ جی بالکل۔ چونہ اشیں کہ شاعری، یکے اشیں کہ شاعری ارزان نہیں، چونہ ما اگاں بچاریں شاعری ارزان نہیں یا کہ شاعری یک گونڈیں ساچشتے، بلکہ ادب ءِ توکا مستریں ساچشت کہ ہستیں آ شاعری۔ اگاں ما بچاریں، آئی ءِ نویسگ انچو ارزانی چیزے نہیں۔ بلے اشیں کہ ہمے کہ نبشتہ کنگ انچو گیشی کہ ہستیں شاعری ءِ توکا، ما اگاں نوں مرچی اگاں گچین بکنیں، ما گوشیں شاعری ءَ بلوچی اگاں باز دیمروئی کتا۔ کتگی، بلے اے چندیں مردمانی سبب انت کہ کتگی۔ اے نہ انت کہ سجیں ہمے مردم کہ شاعری کنگا ہاں، سجینانی سبب انت۔ بلکن کہ اشانی توکا مرچی کہ بازیں انچیں مردم ہستاں کہ شاعری کنگا آیاں، مرچیکیں دور توکا نامدار ہم باں، گشندہ آہانی شعراں ہم گوشاں، بلے بیت کن کہ باندا آہانی کتاباں کس مہ وانی، بلکینگا آ ہمے لبزانک ءِ بہرے ہم جوڑ بوت مہ کناں۔ پرچا کہ تئی کرا کہ وھدے چیز کہ سک باز بہ بی، ہمے شاعری کہ سک باز بہ بی، ہزاراں کہ شاعراں شاعری کتا، گڑا اودا ہما کمے پش کپاں کہ آیاں شریں شاعری کتا۔ جان۔ ہاں، مطلب اے گڑا اے سطحی کہ چیزاں کہ مردم، تئی خیال تقریباً ہمیش انت کہ ہمے مردم کہ نامداری ءِ چکر ءَ آں کہ ما لہتے روچ ءَ نامدار بیں، بلے نزاناں کہ نامداری ءِ آسر اے نیست، پدا جی ہاں۔ گار و گمنام بوت کن۔ گڑا اے سطحیت ءِ نیمگ ءَ پرچا مردم رواں؟ مردم پرچا شریں وانوک جوڑ نہ باں؟ شریں، وتی مزن نامیں نبشتہ کارانی پرچا فالوورز جوڑ نہ باں کہ آ تئی کرا منیر احمد بادینی ءَ بوانی، داد صاحب ءَ بوانی، غنی پرواز ءَ بوانی، آئی وڑا نبشتہ بکن؟ تو ہر یکی وتی وڑا نبشتہ کنگا ایں و ترپل اے سبب گڑا چی؟ ایشی یک سبب ایش انت کہ بلوچ جند کہ استیں، ما اگاں آدگہ راجاں بچاریں، آہانی نسبت سک کم وانندگیں۔ آدگہ راج کہ استاں چہ مارا وانندگ تراں۔ و آ ایش انت کہ اگاں لبزانکا گوں بندوک نہ آں، ہم ادب واناں۔ یعنی ادب آنی واسطہ انچیں چیزے کہ آیاں ہرچ وڑا وانگی انت۔ بلکہ آں توری ہچ وڑیں تعلقے گوں لبزانکا نیستیں۔ اگر شاعری ءِ دیوان یا نہ رواں، بلے ایشیں کہ آ لبزانک واناں۔ مئے کرا یک ایشیں کہ لبزانک مردم نہ واناں۔ یعنی اے حد، یکے واناں ہم اے حد ءَ آیاں لبزانک نہ وانتا کہ لبزانک آیاں مہر بہ بی یا کہ لبزانک آیانی سرا یک اثرے دور داتا۔ لبزانک وتی اثرا و الم دور داں، بلے ایشیں کہ یا ودیا ترا لبزانک وانگی، ترا ہما تاہیر درگیجگی ہیں کہ ترا وانگ ءِ وھدا لبزانک دنتے۔ مئے مردم وانوک تنیگا آ حد ءَ سر نہ آں، ہما جاگہ وترا سر نہ کتا کہ آ لبزانک وانوک بہ باں۔ لبزانک کہ وانوک نہ باں، گڑا لبزانک ءِ ارزشت ءَ سرپد نہ باں، نہ زاناں۔ نو آ چیزاں نہ زاناں کہ شاعری ءِ ضرورت چی باں یا شاعری ءِ مزن کسان چی بی۔ آ بس شاعری کنگ لوٹاں و یک نامداری ءِ واسطہ۔ مرچی و نامدار لہتے وھدا و بلکیں بہ باں و آ مردم پجا ہم بیاراں بوتکاں۔ پرچا کہ مئے کرا رجحان ہمے ڈول انت۔ بلے باندا منی گوشگ ہمش انت کہ اے ڈولیں شاعرانی شعر پش نہ کپاں۔ سر، دگہ یک چیزے کہ ما گندگا ایں کہ مئے چاگرد ءَ لہتے تاک و ماہتاک بوتگاں، وہد وہد ءِ سرا در کپتگاں، مرچاں آہانی اوں رفتار کم ترتا، مالی جنجال و جیڑہ استاں یا نہ وانوک ءِ کمی ایں، وانوک ءِ کمی ایں یا دگہ سببے۔ بلے لہتے وہدیں کہ لہتے 3 ماہی و 4 ماہی و 6 ماہی تاک و تاکبند درآیگا ہاں، یک تاکے شما کشگا ئے ہرجل ءِ ناما۔ جی۔ اے میلا تو چون گندگا ئے کہ اشانی توکا ہما نکان کہ چاپ بوگا ہاں، آ تئی سوسائٹی ءَ نشتگیں وانوکا، آئی ءِ جند ءَ ہمے نکان کہ چاپ بوگاں تاہیر دئیگا ہاں، یا شما لوٹے کہ تنیگتا آ چیز کہ نبشتہ بوگ لوٹاں یا تاکے اسٹینڈرڈ بوگ لوٹی آ نہیں؟ اگاں نہیں تو پرچا نہیں؟ ایشانی یک ایشیں کہ کتاب پیسرگیں کہ بوتگا ماہتاک اتکگا نہ، مرچاں نیستاں۔ ایشی یک سبب ایشیں کہ وانوک ہے، ہما کہ وانوک زورگ بوتا کتاب یا وانگ بوتا، آ لازم پرشتا۔ پرچا کتاب کہ وھدے کہ چاپ بی، ہر کس چوری کتاب ءَ چاپ بکن، ما وت ہم چاپ کنیں۔ کتاب کہ سرجمیں کہ چاپ کنگ کینچو بی، اے بیاگ ہم بہ بی، بزاں دومی مردم ءَ نقصان نہ بی کہ آ کتاب ءَ کن۔ بلے ادا جیڑہ ہمدا پاد کیا کہ کتاب کینچو کہ مردم کہ چاپ کناں، ایشانی گیشتریں تاک ہما باں کہ آ بہا نہ باں۔ بہا نہ بوگ ءِ واسطہ بازیں مردم اے نقصان ءَ، اے تاوان ءَ باز وھد ءَ برداشت کت نہ کناں، پد ہمے تاکبندے بہ بی یا ماہتاکے بہ بی، بند بی۔ بلے دومی کہ ایشیں کہ انوں اگاں ما بگندیں، یک نیمگا ہما پیسرگی ماہتاک کہ بوتگاں و ہر ماہ اتکگاں کہ بند بوتگاں، بلے بازیں تاکبند مرچاں ہستیں کہ پیداکاں۔ بازیں بازیں تاک، ما و انچو تاکبندے ہرجل کشگاں۔ بلے ایشی ایشیں کہ اگاں ہمے مردم کہ لبزانک واناں یا کم آں، ایشاں کہ تاکبندی لبزانکی اگاں رسان مہ بی، گڑا ہمے وانگ گیشتر اوشتی۔ ہمے گانا گیشتر اوشتی، پدا رندا ہم وانوک نہ بی۔ بلے وھدے کہ ہمے تاکبنداں کہ ما اولی تاکا بچاریں، ما وتی انوگیں تاکاں بچاریں، ما اے گمان کنگا ایں کہ مئے انوگیں کتاب کہ ما نوک ایشاں چاپ کنگا ایں، اے کہ مردماں سر بکن، ایشانی زوروک و وانوک گیشتر۔ یعنی انچو گیشتر کہ مردماں چیزی برسی، انچو گیشتر وانوک جوڑ بوان بیت۔ اے شریں، شریں میلے کہ شمارا تجربہ اے است کہ شما وتی تاکاں چاپ کنگ ءَ، جی۔ شما زانے کہ وانوک استیں، وانوکانی ڈیمانڈ استیں، لوٹ استیں۔ جی۔ لوٹ ءِ گپا کہ ما جنیں، مئے استیں وہدا کہ تئی لٹریچر ایں، ادب ایں، پدا شعری ادب بہ بی یا ردانکی ادب، جی۔ بہ بی۔ اے بلوچ ءِ زندا گوں ہمگرنچ و ہمروانیں ادبے ساچگ بوگا ایں۔ تو چی مارے بابتا؟ چون ایشیں کہ ما پدا اولا گوشتگا کہ پدا ریپیٹنگ بی کہ مرچیگیں ادبا کہ ما گندیں، مرچی کہ ما یک برے چاریں کہ بلوچی ءَ چی نبشتہ بوتا۔ بلوچی ءِ توکا اگاں شعر بہ باں یا کہ اگاں قصہ ای مئے قصہ بہ بی، ما آئی ءَ وانیں۔ دومی ایشیں کہ ما میان استمانی ادب ءَ چاریں کہ آودا چی نبشتہ بوگی، آنی درشان چطور بوتگاں، آنی قصہ چونیں بوتگاں۔ ہمے قصہ ہوئی بلے تو یکیں مئے وانی، بلے ایشیں کہ آئی ہمے قصہ پدا چطور آرتا۔ صحیح۔ نو بازیں جاگہ ہا کہ تو مرچیگیں ادب ءَ وانے، تو نوکیں قصہ ہا وانے، تو لازم بری بری ہما وانوک ءَ گمان بی کہ من ڈنی ادبی وانگا آیاں۔ چو باز گوشتاں ہم کہ پورا ما مرچیگیں کہ لہتی قصہ کہ وانیں، آ مارا رجانکی گمان بی۔ بلے اے ہم بی، ہمے واسطہ بی کہ مرچیگیں ادب ءَ ما مرچی بس وتی ادب ءَ زرت نہ کنیں۔ پرچا کہ مئے کرا سجیں ادب پیداکیں، مارا سر بوگا ایں، ما یہ وانگا ایں، مارا اثر کنگا ایں۔ شریں گپے، بالکل۔ تو اودا امارات ءَ کہ نشتگے، اودا چونیں لبزانکی چاگردے، بلوچی لبزانکی چاگردے است یا استیں، چون رفتار چونیں، چے بوگا ایں؟ چون ایشیں کہ امارات توکا مردم ہستاں سنگت کہ بلے اناگا ترا دچار بکپاں یا کہ تو گوں دیوانی کت بکنے، اودا گیشتریں جیڑہ ایشیں کہ مردماں وتی کارا روگیں۔ نو اودا چاگردے چوشیں ودی نہ بوتہ لبزانکی، بلے سنگتانی سرفر ہستیں، پجاروکی ہستیں کہ ما وتی دچار کپیں نندیں گڑا لبزانکی سرا گپ و ترانی کنیں۔ ساچ دیوان بوتگاں کہ پیسرا کرونا چہ پیش بوتگاں، 3 ماہی بوتگاں، بری بری ماہانی سرا کہ دیوان بوتگاں، گڑا ایشی ءَ ہم ما سنگت رو نشتگ و دچار کپتگیں، گڑا لبزانک سرا گپ کتا یا شعر و شاعری دیوانی کتا۔ صحیح۔ بوتگاں۔ تو وت یک وانوکے بلوچی ءِ، یا کتابانی وانوکے ئے۔ نوکیں پدریچ بازیں ورنا ہم مارا جست کناں، ما چے بوانیں، فکشن بوانیں، شاعری بوانیں، نفسیات بوانیں، فلسفہ بوانیں، چے بوانیں؟ تو اے وانوکے ئے، تو اے لہتے سال اودا ایوکی ءَ گوستہ امارات ءَ، گوں کتاباں گوں ہمراہ بوتگے۔ تو چی گوشے کہ مرچیگیں اگاں ورنا وانندہ وانگ لوٹی، ہما ورنا کہ آئی نزیکی گوں لبزانک ءَ ایں، جی۔ بلے وانگ لوٹی، تئی ہیالا کجام کجام کتاباں، تو لہتے کتابانی نام دات کت کنے یا گوشت کنے کہ اے رنگیں، اے رنگیں کتاب آئی وانگ لوٹ؟ جی، یک ایشیں کہ ہر کسی وانگ ءِ وتی تب باں، ابر مانا، ہما مردم ءِ جند ءِ تب چی ایں، یا چی وش بی، قصہ وانی یا شاعری وانی، بازیں ما گندیں مردماں کہ گوشیں، لہتے گوشی کہ ما ردانک ءَ نہ وانیں، مارا ردانک تاہیر نہ داں۔ یکے تاہیر نہ دیگ ءِ سبب ہمیش بی کہ آہاں ردانک نہ ونتا، بلے بواناں، گڑا ردانک آیاں تاہیر داں، اگاں شاعری ءِ بابت ءَ یک تنقید وانگ لوٹاں یا فلسفہ توری بوان، ہرچ وڑیں اگر ردانکے تو بوان ئے، ترا تاہیر الم تاں ہرچ وانگی بہ بی، بلے ایشیں کہ یک بری ترا وانگ لوٹی۔ جوان، جمیل جان، ما کائیں تئی شاعری ءِ نیمگ ءَ۔ ہاں، اے لچہ اے، ملفد۔ ملفدیں کشکانی گرنچاں واہگاں برگشتگیں، قسمت ءِ آسیں زہیراں راز دریاہے کتا۔ واہ۔ نازبوانی ہماراں قدہاں شپ گپتگیں، دل وتی گوپشیں وداراں نشتگ و نازینتگاں۔ واہ، واہ۔ رتکگیں ہونانی سانیں کنگراں سنجی چتا، زندمان ءِ گاری ایں ہو آس و آپیں ترانگاں۔ واہ۔ دل بجیڑیت زیمرے ماں اشکرانی دامنا، گم ملاریں نیادیا گوں دیدگاں چادر کتا۔ واہ۔ سوزمانی برمشیا دنیا زباراں کل کتا۔ شانتلاں رنجیں گباری جیڑگاں سرجم کتا۔ زم جنیں حد ءِ سواراں توکل ءِ کرنے جتا۔ رہسراں یاتے پتاتا سنگریں کسمانکیا۔ شدرہیں رنگانی ورداں سمبریں چولی کپیت۔ کوثری نودی بہاراں موتک بستگ دیدگاں۔ واہ، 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 واہ۔ جمیل جان، ما تئی منتوار ایں کہ تو مارا وہد دات، مئے مرچیگیں مجلس ءَ اتکے، یک کسانیں لبزانکی مجلس ءَ اتکے۔ مئے مقصد، مئے مول و مراد ہمیش انت کہ ہما مردم کہ لبزانک ءِ پڑا تئی پیمیں ورناہاں کار کنگا ہاں، آہانا وتی یوٹیوب چینل ءِ ذریعہ آہانا دیما آرگ، آہانی ویوز، آہانی حیالاتاں تاں مہلوک ءَ سر کنگ۔ ما یک رندے پدا شمئے منتوار ایں۔ منتوار ایں واجہ شمئے ہم کہ شما مارا دیوان ءَ مارا بہر دات و مارا گپ جنگ ءِ کمو موقع رسیت۔ منتوار ایں۔ سلامت بات ئے۔ شرپمنداں، شما اے دیوان ءَ مئیگا چارگ ءَ ات، مارا المی ءَ نبشتہ بکن ات کہ کجام کجام آ نبشتہ کار انت، کجام کجام شاعر انت کہ مارا آہانی گوما نیاد کنگ لوٹی، شما آہانی گپ و تران اشکنگ لوٹے، مارا کمنٹس آنی تہا الما نبشتہ بکنے۔ و مئے چینل ءَ کہ شما چارت، اے لبزانکی چینل ءَ، ایشی ءَ الما سبسکرائب بکنے، لائک بکنے و شیئر ہم بکنے۔ سلامت بات ات۔ History maker Balochi.